انهن جون تصويرين. چئي ته هٿ جي آئون وياس، ذات جي ڏير ڪري ويا. ذات جي قابل، ذات جي ڪا کل. چئي ٿي قابل آئون وياس، ڪا کل ڏير ڪري ويا. سسئي چئي ٿي لوهه جو ڏيرن من ۾، لوهه جو ڏيرن من ۾، ٻولي ڏير ڪري ويا. لوهه جو جيڪ، ٻولي اها ئي. چئي ٿي جيڪا ڏيرن من ۾، اها ئي ڏير ڪري ويا. چئي ٿي سسئي چئي ٿي ٻولي سا ٻولي. سسئي سهيلي جيڪو آهي سسئي نه ڪندي ٻولي سا ٻولي، ٻولي نه ڪر سسئي، ٻولي هڪڙي ٿي، ٻي گذري، ٽيو ياد. چئي ٿي ٻولي سا ٻولي، ٻولي نه ڪر سسئي، چئي ٿي ٿي سا گذري، ياد نه ڪر سسئي. گهڻي کلڻ لڳي تڏهن سسئي نيٺ به صفا ٿڪي تڏهن سسئي سهيلين ڪهندي، ڪهندي اٺ جوڙي جيڏيون. اٺ جوڙي جيڏيون مون کان ٿان جو نه ٿيندو، نر نه هوندو ته پاڻهي ايندو. اٺ جو ڪسالو، ٿان جو وٽو، نر نه پنهون. چئي اٺ جوڙي جيڏيون مون کان ٿان جو نه ٿيندو، نر نه هوندو ته پاڻهي ايندو. چئي ڪسالوڙي جيڏيون مون وٽان نه ٿيندو، پنهون هوندو ته پاڻهي ايندو. اڪبر بادشاهه بيربل، اڪبر بادشاهه را وزير هتا، اٺ نو وزير هتا، نو وزير هتا، نو رتن هتا، جيڪي نو وزير ڪا هتا. ڪو بيربل بادشاهه هتو، گنگ ڀاٽ هتو، تانسين هتو، تولارام هتو، جام هتا ته ڊيلي معنيٰ اڪبر بادشاهه ڪي ڪرتو هتو، وزيران نه موڪلتو ڪه جو بازار ۾ جائو، معنيٰ رات ري چوڪي هڪ هڪ ڄاڻو ڊيلي هڪ نه موڪلتو چوڪي ڏي آئو، متان ڪيس ناحقي يا ڪيس ظلم ٿي ٿو معنيٰ سڻايا. هڪ ڏينهن اڪبر بادشاهه ويٺي ويٺي. سوچي لڳا ته اڄ هون آپ نه جائون، متان ٿي سگهي ڪوڙ ڪرتا هون آپ جائون چڪر لڳائي آئون. رات رو بادشاهه نڪري ٿو ٻارهين هڪ بجي هڪ عورت جائي به. اهي ڏٺي ته رات رو ٻارهين هڪ ٽائيم ٿيو هي هيڻان جيڪو عورت جائي به خيرئون نه ڪو هي. اهي پيڇو رکيندي عورت ري هٿ ۾ هتو ڏاٻورو، ڏاٻوري ۾ هتو ڀڳو، آپري محبوب سارو لي به گئي. جڏهين لي به گئي تڏهين اهي پيڇو رکيندي اهي نه خبر ڪو به ڪيڻ به جائي ته تکي تکي گئي به سوڙهي گهٽي ۾ جيئن مڙي ته سوڙهي گهٽي ۾ ڪارو ڪتو اونگهاڻ ستو ٿو. ڪتو اونگهاڻ ستو ته اوهان کي خبر اڄ ڏينهن تائين ماڻهو جيڪڏهن پڳ وجهي ته ڪتو جاڳتو ديري ڪو ڪري. اهي ڏوسي جيئن تکي تکي وري تيسين ڪتو جاڳيو اها ڪتي هواٽ اهڙي ڪريندي جيئن اها هيٺ مائي جا هيٺي ڪري گوڏا کوڙيندي لڳو رت ڪجهه گوڏا ۾ آيو ڪجهه ڏاٻورو جا کريو هڪ پاسي ڍڪڻ هڪ پاسي ڀڳو هڪ پاسي ڪتو. من ڀڳو چٽڻ لڳو. آ مائي ڪي ڪري مٿو پينڊا ڪڙتي ڪڙتي واپس گهري گئي. اڪبر بادشاهه ڏٺيندي ات جاء جو ته ڀڳو ڪتو چٽي گيو. ڏاٻور هڪ پاسي پيو، ڍڪڻ هڪ پاسي پيو. ڪيند اي اڌي رات رو اي معنيٰ ٻج ڪئي مينهن کان سواء ٻج ته ڪئي ڏٺو هو. اي سڳوري ڪچهري ۾ هون ڳجهارت ڏئيس، ڏيکان ڪيو ٿو وڃي. ڪيند بيربل ته هوشيار اپري حساب سين ٿو، ٻجا به هوشيار هتا. اهي ڳجهارت اڪبر بادشاهه ٺاهي سبورو ڪچهري ڀري ڪچهري ۾ جڏهن ماڻهو پاڙيرا ٻيجا ڪلايا اڪبر بادشاهه بيربل تانسين گنگ ڀاٽ سڀ ويٺا هئا تڏهن اڪبر بادشاهه ڪندو بيربل آ ڪندو جي بادشاهه ڪندو ڳجهارت اچي ٿي سائين ڏيو اڪبر بادشاهه ڪندي عورتن ڪندي ڪامڻ ڪندي ڪامڻ ڪٽيو ويٺي ڪٽي ڪامڻ ڪٽيو ويٺي ڪٽي. الائي ڏوسي ڪٿ مٿو پنڊا ڪڙتي ڪڙتي گئي هي. تڏهن اڪبر بادشاهه اها گذار ته نه ڪامڻ ڪٽيو ويٺي ڪٽي، ڪامڻ ڪٽيو ويٺي ڪٽي. گنگ ڀاٽ جو آهي تانسين سڀ تانسين جو آهي بيربل سڀ گذار ته الائي ڪيئن وجهائي. بيربل سوچي سوچي ڪهندي هڻان ٿو ڌڪ ٿئي سگهي جهري. بيربل ڪهندي ٻوڌي ٻني مان ٻاجهري، ٻوڌي ٻني مان ٻاجهري جهار پون جهٽي، متان هارياڻي تنهن لاء مٿو ڪٽيو به ڪٽي. ڪي ٻاجهري هڪ لاء هئي متان پکي کائي به جا اهي لاء هارياڻي مٿو ڪٽتي گئي هي. ڪنھن ٻوڌي ٻني مان ٻاجھري جھار پون جھٽي، متان ھارياڻي تنھن لاء مٿو ڪٽيو وي ڪٽي. اڪبر بادشاھه ڪندو نڙ بابا اڃا به بچي. ڪنھن ڳجھارت ڪيڻ به جائي. نيٺ بيربل سوچي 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 وري ڌڪ ۾، ڪنھن ليلان خاطر مجنو مجنو بر ۾ بيٺو سڪي. ليلان خاطر مجنو مجنو بر ۾ بيٺو سڪي، متان ليلان مجني خاطر مٿو ڪٽيو وي ڪٽي. ڪندو نڙ بابا اڃا به بچي. ٽيجي ڌڪ ته جھورڻي آھي، پر ھوشيار ڪھڙو بيربل ۾ آپ عقل و وير ھتو. ٽيجي ڌڪ اهي سوچي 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 اٽين ڪئين نه پٻڻ. اهي بيربل ڪندي پٻڻ ڪڍيو ٻوري مان ڪنهن يار ڪارڻ مٺي. ٿلهو ڪري سنهو ڪري ٻر ٻر پيو چٽي. متان سوڙهي گهٽي مان دسي ڪاري ڪتي تنهن لاء ڪامڻ ڪٽيو ويٺي ڪٽي ته هاڙي بابا واقعي ڪٽي ويٺي ڪٽي.